صوت البلوشي والقلوب التوق. بأبيات أبو هذال تدهشنا، صوت البلوشي والقلوب التوق. بأبيات أبو هذال مدهشنا، خلف لجا منبر ما هم مسبوق، شوش بعبد الله وشوشنا، شعار لما مرنا طاروق على جناح الريح عرشنا، جعل السحاب اللي معاها بروق، يحن رعده لين يدوشنا، خل الغنج يا الفارع الممشوق اللي بنظراتك تحارشنا، عليه مرفوق وعلي مرفوق الحين على وصلك تهاوشنا، الشوق وسط قلوبنا مدفوق واللي تعبر عنها اخششنا، ما هو بجوك هيدي الغرنوق عيوننا طيار وكششنا، لو حبنا في روسنا مدقوق كلاب خلق الله تناهشنا، يا بدو يلي تتبعون النوق مرباعكم ذا العام واحشنا، لكم من بين البلاد فروق لو ريحة الزملوق تنعشنا، تسدي المشمشة عن الزملوق، زملوقكم معكم ومشمشنا معنا، وما دام الحياة وفوق الله بتوفيقها يشرشنا، أذن ما أذنا وحنا طوق، واللي خطب فينا محششنا، وذناب والدهات جاها عوق طاشت وحنا ما بعد طشنا، شهبندر التجار واهل السوق شنيتنا واحنا ما حنشنا، كانك تقول انكرتنا محروق لا تفتكر فينا وطنشنا، عيال مرزوقه مثل مرزوق في هذه لحدنا يناقشنا، طرش علينا طبل، طرش لنا طبل وكديش وبوق، طرش لنا طبل وكديش وبوق، واحنا ما تلقى من يطرشنا، تبغي تهمشنا يا ذا المخلوق الوقت ما يقدر يهمشنا، ما ذاقوا الأجواد منه الذوق في المقبلات، إن كان حنا عشنا أبلشتنا في حارسة الصندوق يوم انسرق والوقت مبلشنا، ما في بطن صندوقك المسروق إلا طفش كلي مطفشنا، لا تجيبها من تحت ولا فوق هذه مخابينا وفتشنا، وادخل مع البيبان يا مطفوق مالك طريقنا مع درايشنا، لا تقول كلش ما عليك حقوق كلشك ما هو مثل كلشنا، استأذنك يا عهدي الموثوق غير احترام الذات ما حشنا، حنا نحب ابن الملك فاروق حتى لو انه ما يبخششنا. الله يفرج على الدكتور هزاع بن علي ابو شريده، والدكتور عبد الله السالم، والدكتور راشد بن علي وملهيه فرجا عاجلا، ويلعن من ظلمهم. النجاح والتميز الحقيقي على المستوى المحلي والإقليمي والدولي يكمن في العدل والإنصاف. إذا غاب العدل والإنصاف غاب أي نجاح، مجرد وهم يعيشه الحاكم وتعيشه الدولة. والعدل والإنصاف يكمن في إنشاء محكمة دستورية ما يتلاعب بها القضاء ولا يتلاعب بها النيابة العامة، اللي يتم التلاعب بها ومن خلالها يتم اضطهاد المواطنون.